السلام علیکم سائیں۔ سویل سرائیکی نال میں ہاں عصمت اللہ شاہ، تے اڄ اساں ستلج دریا دے مݨ تے موجود ہیں اور ساݙے نال اڄ موجود ہن سرائیکی وسیب دے معروف دانشور، محقق، نقاد، ماہر فریدیات، شاعر، ہک سیاسی اڳواݨ اور اپݨی ذات اچ ہک پوری انجمن، ہک پورا ادارہ، ہک پوری زندہ تاریخ، سئیں مجاہد جتوئی صاحب۔ سئیں بسم اللہ، سلامتی نال ہو، اللہ کرے۔ اڄ انہاں ساکوں عزت بخشی ہے، بہاول پور تشریف گھن آئن اور اساں ایں موقع کنوں فائدہ چاتے انہاں کوں دریا تے گھن آئے ہیں۔ تے انہاں نال اساں ایویں غیر رسمی جئیں ڳالھ کریسوں۔ زندگی دے انہاں دے تجربات، انہاں دی ادبی تحریک، سیاسی تحریک، فریدیات دے حوالے نال ڳالھ مہاڑ۔ جی سئیں، جتوئی صاحب، بسم اللہ سئیں۔ سئیں سلامتی نال ہو، بسم اللہ، بہترین موقع ملے۔ جی ہاں، ست بسم اللہ۔ ملک ماہی دا وسدا پئے۔ جی ہاں سئیں۔ بہترین۔ دریا وہے، تساں ݙیکھدے، ماشاءاللہ، اتھاں دریا رونق لڳی کھڑی ہے۔ پاݨی زندگی ہے سئیں، جی ہاں، پاݨی زندگی ہے۔ پاݨی زندگی ہے سئیں۔ تے ایں دریا کوں تساں واہندا ݙٹھے اپݨی زندگی اچ؟ نہیں، ایندا تاں جیڑھا کجھ کݙہیں کݙہیں جیویں جوش اچ اڄ کل اے تھیا ہے، ایں تاں ݙٹھے سے۔ اچھا، لیکن بدبختے ایں کوں ویچ چھوڑیا۔ ایندے معاہدے تھی ڳئے، پاݨی اتے جھلیج ڳیا۔ لیکن تاریخ تاں ݙٹھے نا۔ تاریخ تاں اکھ ݙیکھدی کھڑی ہے، ساری دنیا ݙیہدی کھڑی ہے۔ بالکل، ایویں دریا واہندے رہݨے چاہیدے ہن۔ دریا تہذیب ہے، دریا زندگی ہے۔ زندگی دی شاہ رڳ ہن۔ جی، بالکل۔ اے خون جیویں اساݙے جسم وچ ہے، اے دریاواں دا واہݨ جیڑھا ہے نا، اے او خون دی حیثیت رکھدے۔ جی، بالکل ایویں، بالکل ایویں۔ اور زمین جیڑھی ہے، آہدن اے زمین بیوی ہے تے اوندا شوہر پاݨی ہے۔ واہ، واہ، واہ۔ کیونکہ پاݨی ہی آ کے اونکوں زرخیز کریندے نا۔ بالکل ایویں۔ تے پچھے اے بغیر گھوٹ دے کیا؟ جتنے وݙے شہر ہن، جتنیاں وݙیاں تہذیباں ہن، دریاواں دے کنارے تے پھلن پھلن۔ پوری، پوری، پوری تاریخ چا تے ݙیکھو، جݙاں اے پاݨی دے کنارے۔ اے بہاول پور شہر وی نواب صاحبان ہیں نیت نال وسایا ہئی کہ دریا دے کنارے دے اتے ہئی۔ جی، بالکل۔ اچھا، بہاول پور نال جناب دیاں یاداں وابستہ ہوسن۔ سب توں پہلے بہاول پور کیڑھی عمر اچ کݙݨ آئے ہاوے؟ ٻہوں چھوٹی عمر اچ امدے ہاسے سئیں۔ میرے بابا سئیں جیڑھے نا، مرید حسین راز جتوئی۔ جی ہاں۔ او ہوندے ہن اتھاں، ہیندے وچ بروک بانڈ چاہ وچ، یونی لیور والے دی جیڑھی بروک بانڈ چاہ دے وچ ہوندے آفیسر لڳے ہوئے، سیل دے سلسلے چ ہوندے ہن۔ تے چونکہ بہاول پور دا ہک رومانس تاں کھڑا نا، خاص طور تے ٻالڑے اور خاص طور تے پتہ ہے جی بھئی اتھاں چڑیا گھر ہی ہے، تے اوندے وچ شیر ہی ہن، تے اوندے جو ہے۔ تے اوں زمانے دے وچ امدے ہاسے۔ تے بابا سئیں کݙیں گھن ویندے، انہیں دا اتھاں کہ ہک قیام گاہ ہوندی ہئی بہاول پور دے وچ۔ شہر وچ؟ ہاں، شہر دے وچ۔ کیڑھی جا، کوئی جا یاد ہے؟ اے نہیں پتا جو او کیڑھی جا ہئی۔ ایویں نظردے کہ بھئی ہک بزرگ ہوندے ہن، جنہاں نال بعد وچ ساݙا بڑا ادبی نیاز مندی رہ ڳئی ولا انہیں دے نال۔ انہیں دا ناں ہوندا عبدالکریم سولنگی۔ اچھا۔ تے فرید گیٹ کنوں جو ونڄوں ہا نا سئیں۔ جی ہاں۔ تے اے ایویں فرید گیٹ کنوں ٻاہروں سڑک والے پاسوں، اے گول دائرہ جیڑھا۔ جی، جی، جی۔ ایں سائیڈ کنوں اڳوں تے ونڄوں ہا تے ایں سڄے ہتھ تے اتے اڳوں تے ونڄ تے انہیں دی دکان ہوندی ہئی، اوندا ناں ہوندا ہا مشک محل۔ اچھا۔ او عطر وچیندے ہن۔ واہ واہ۔ تے ٻہوں ادبی ذوق رکھݨ والے بندے ہوندے ہن، میکوں ݙاڈھا یاد آندے۔ اچھا، میں، میرے بھرا ہک یا ݙو چھوٹا، ہک میں کنوں وݙا ہے، ہک میں کنوں چھوٹا ہے۔ جی۔ او جیڑھے نا ساکوں یاد ہے بہاول پور امدے ہاسے، وت بہاول پور تاں ساݙے نزدیک اوں زمانے وی، اڄ وی اتنا خوبصورت وݙا اور اسٹیبلش شہر ہئی۔ جی، خوبصورت شہر۔ رومانس ہئی اوندے نال پورا۔ بلاشبہ۔ جی۔ اچھا، او شہر دی ہک علمی ادبی مرکز ہا۔ علمی ادبی مرکز تاں خیر بعد وچ پتہ لڳا ساکوں۔ اوں ویلے تاں ساکوں روز سوجھلے چنڳا لڳدا، بجلیاں چنڳیاں لڳدیاں۔ تے او ولا اوں ہا تے بتیاں ݙیکھݨ آندے ہاوے۔ اچھا، بتیاں ݙیکھݨ آندے ہاسے۔ بتیاں ݙیکھݨ آندے ہاسے، ولا شیر ݙیکھݨ آندے ہاسے، ولا بھولوں ݙیکھݨ آندے ہاسے۔ واہ واہ۔ اے ساریاں چیزاں اوں زمانے کنوں بہاول پور میرے خیال وچ برصغیر دے خوبصورت ترین شہریں دے وچوں ہے۔ اور حالی وی الحمدللہ۔ الحمدللہ۔ بہاول پور دا ہک چارم ہے، کشش ہے، چھک ہے۔ جی ہاں، جی ہاں۔ او آہدن جیڑھا بہاول پور آندے او روندا آندے تے جیڑھے ویندے اوں ویلے روندا ویندے۔ بس روندا کیوں آندے، اے تاں نہیں سمجھ آندی سئیں۔ جیڑھے اتوں آندے نا، جنہاں دا تبادلہ تھیندے، او انہاں کوں سمجھو ایویں سزا دے طور تے بہاول پور بھیجا ویندے۔ اساں تاں کھلدے امدے ہاسے، نہیں، اساں تاں کم الٹا ہا۔ اساں تاں ریاست دے لوک ہیں نا۔ کھلدے امدے ہاسے، جیڑھے اتوں ویندے ہاسے، ولا روندے ہاسے۔ اے کیا، ساکوں کیوں نال ہی تاں ولا او چڑیا گھر ݙیکھوں ہا، ولا ریڈیو اسٹیشن پھروں ہا۔ ریڈیو اسٹیشن تاں خیر بعد وچ، 75، 76 وچ بݨیا۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، 75 دے بعد۔ ہاں، 75، 73 دے بعد اعلان، 73 وچ اعلان تھیا۔ جی ہاں، بھٹو صاحب ہوراں بھٹو صاحب اعلان کیتا۔ اچھا، تے ٹرین دا سفر ہی کریندے ہوسو تساں؟ جی، ٹرین تے آمدے ہاسے، ہوں زمانے سئیں بسیں دی حالت کوئی کائنی ہوندی۔ اچھا۔ تے گاݙی تے آمدے ہاسے، اور گاݙی دا ہک ولا اپݨا رومانس ہے، اللہ، گاݙی دا سفر کیا سی۔ ݙیکھو سئیں، سویرے سویرے نال اٹھݨا۔ کتنے سارے ناول، کتنے سارے افسانے، ایں جیڑھا ریلوے اسٹیشن ہے ایندے نال اور ایں ریل دے سفر نال جڑے ہوئے ہن۔ ہاں، ہاں۔ تے جناب دیاں کوئی یاداں، کوئی ایہو جیہا واقعہ ریل دے سفر دا جیڑھا تہاکوں یاد ہووے حالی تک؟ پتہ نہیں کتھے ایہ جئی ڳالھ ہوسے، لیکن ایہ ݙاڈھا پتہ ہوندا جو بھئی جیڑھے ݙیہاڑے ونڄݨا ہوندا ہا، آوݨا ہوندا ہا بہاولپور، تاں او ہک ٻہوں وݙا اہتمام جیڑھا ہوندا نا، رات کوں نندر نہیں پئی امدی تے ولا میں ایہ کریساں، میں او کریساں، چو چو، چو چو لڳی کھڑی ہے۔ اچھا، او سی وݙا بھرا نال ہوندے ہن۔ جی ہاں۔ جو او کپڑے دا اہتمام، بھئی بھلا میݙا ایہ ہووے، میݙا او ہووے، ظاہر ہے اساں تے خیال ہوندے ہن نا۔ جی ہاں، جی ہاں۔ تیاری تاں اماں کرویندی ہئی سارا کجھ۔ ولا او سی اساں امدے پئے سے تے میں ایں ٻہساں، میں اوں ٻہساں، او پوری گاݙی اچ بھڄدے ودے ساں۔ واہ۔ اے ساریاں چیزاں تاں کھڑے ذہن دے وچ۔ اچھا، جناب دے والد صاحب دا وی بہاولپور نال اور بہاولپور صوبے بحالی دی تحریک نال بڑا تعلق رہیے، کوئی او یاداں سانجھا کرو۔ او ساکوں پوری طرح تے یاد ہے سی، بابا سی۔ اوں ویلے ظاہر ہے تساں شعوری طور تے جی، جی، 20، 19 سال دا، 21 سال دا تھیا، 20 سال دا تھیا سی۔ اے 70، 71 چلی ہے نا تحریک۔ 70 کنوں سٹارٹ کیتے سی، 71 تے، 73 تے ونڄ تے آئین دے اتے ونڄ تے معرکہ فشوں تھی ڳئے سارے۔ بالکل۔ او سارا اسی پوری طرح تے یاد ہے، جیڑھے ٹائم بابا سی، چونکہ مسلسل اساکوں تک اے وی یاد کری ہوندا جو کݙاں کنوں سرائیکی دی ڳالھ کریندے کھڑے ہن۔ اوں زمانے اساں ٻہوں چھوٹے ہوندے ہاسے تے ݙیکھدے ہاسے جو ٹپٹا بازار دے وچ ہک جا ہئی ساݙی، اوندے اتے او انہاں نے ہک چھوٹا جیہا بورڈ لایا، اوندے اتے چوک سرائیکی لکھیا ہویا۔ اچھا۔ جی ہاں۔ واہ واہ۔ اے معرکہ جیلے ایندے وچ ودے ہن اپݨا، سن 62 اچ جیڑھا 70 وچ ودے ہن، ممکن ہے اوں ٹائم نال رل ڳئے ہوسن۔ لیکن اساں اپݨے گھر دے وچ ہمیشہ سرائیکی، سرائیکی، سرائیکی تھیندی ݙٹھی ہے۔ شروع شروع وچ ساکوں چھوٹی عمر دے وچ شوق لڳ پیا جو بھئی سرائیکی جیڑھا ہے نا، شاعری سݨو۔ اچھا۔ ہاں۔ بس اساں سرائیکی شاعریں کوں دی ہک کشش پیدا تھئی۔ اچھا۔ اور کئی بندے آکھیا کہ بھئی، ایکوں مشاعرے گھن کے کرو، ایکوں مشاعرے نال ملواؤ۔ ولا ہوں دوران بابا سئیں اے اہتمام کیتا جو بھئی شاعریں کوں گھریں اچ مہمان کرݨ شروع کیتا۔ اچھا، او مطلب کیڑھے کیڑھے وݙے شاعر تہاکوں یاد ہن جیڑھے تہاݙے گھر آندے ہن؟ سئیں کیڑھے کیڑھے، اے سارے لوگ ایویں لڳدے، میکوں تاں ایویں لڳدے جو میں اتھاں جو انہاں the family the بندہ ہاں۔ واہ۔ جانباز خان جتوئی صاحب۔ اچھا۔ میرے ابا سئیں دے رشتہ دار ہن، غلام رسول خان ناں ہے انہاں دا، جنہاں کوں جانباز خان۔ صدارتی ایوارڈ یافتہ شاعر نے، بلکہ پہلے صدارتی ایوارڈ یافتہ۔ سبحان اللہ سئیں، انہیں دا کرزمہ، جانباز خان جتوئی صاحب کوں ٻال، اے جیڑھے نکا ٻال ٻیٹھے سے، ایہو جیڑھے انہیں کوں مطلب ݙٹھے سے۔ اچھا۔ انہیں دی جھولی اچ ٻیٹھو۔ جانباز خان جتوئی، یتیم خان جتوئی، غلام حیدر خان یتیم۔ جی، جی۔ اوہی سارے رشتہ دار ہن، شاہ جتوئی دے۔ اچھا۔ اساں تے ڄائے ڄپنے خان پور دے سے۔ جی۔ تے اپݨا غلام حیدر خان جتوئی، اوندے بعد جانباز خان صاحب، فیض محمد دلچسپ صاحب، عبدالکریم دلشاد صاحب۔ واہ، واہ۔ باقی کیڑھا سرائیکی شاعر ہے؟ اے تاں 14، 15 سال، 20 سال دی عمر تک پڄدے پڄدے اساں انہاں ساریاں کوں مل ہی چکے ہاسے، شاعری شروع کر چکے ہاسے، انہیں نال مشاعرے پڑھدے ودے ہاسے، اڄ وی تصویراں ودیاں۔ واہ واہ۔ اچھا جناب، اپݨی ادبی زندگی دا آغاز شاعری توں کیتا ہے؟ جی ہاں، لڳدا ہݨ ایویں ہے جو شاعری کنوں تھئے۔ اچھا، کوئی چیز یاد ہے، پہلی کوئی شے جیڑھی؟ کوئی ڳیا سب کجھ۔ نظم لکھدے ہاوے؟ نظم ہی لکھدا ہم، اچھا۔ نظم ہی لکھدا ہم، کوئی ݙو چار غزلاں وی ہوسن۔ میں تہاݙے نظماں پڑھے ہن، سرائیکی ادب دے پراݨے جیڑھے شمارے ہن۔ جی، جی، جی۔ اوندے وچ پڑھے ہن میں تہاݙے۔ جی ہاں، جی ہاں۔ بس بھلا میرے خیال ساکوں ٻہوں جلدی پتہ لڳ ڳیا جو اساں شاعر کائنی سے۔ نہ۔ اچھا، شاعر لوکیں دی صحبت وچ رہ تے نا، جیویں بندہ کہیں نال چنڳے نال رل تے چنڳا تھی ویندے، ماڑے نال رل تے۔ ولا اساں کوں جلدی پتہ لڳ ڳیا جو اساں شاعر کائنی سے، لہذا اساں آکھیا بھڄ میلے چ بھڄ بابا۔ اچھا، جناب دی ہک بڑی مشہور نظم ہے، بڑی سوشل میڈیا تے بڑی معروف تھئی ہے، مشہور تھئی ہے۔ ہاں جی، بلا شبہ۔ او جیڑھا ٻالاں نال تساں خطاب کیتے۔ جی، جی، جی۔ اڄ اگر ایں ستلج دے ایں کنارے دے اتے، مݨ دے اتے تساں سرائیکی وسیب دے ٻالاں نال اوہ نظم سانجھی کرو چا تے ہک سنیہا پوری دنیا اچ۔ او ضرورت وی ایں ڳالھ دی ہے کہ اساݙا ٻال جیڑھا ہے نا، او اساں کولوں دور تھیندا پئے۔ جی ہاں۔ سارے ٻال سارے باوجود کہ ساݙے گھر اچ پلدے پئن، اے ہک الڳ ڳالھ آکھدے پیوں۔ یعنی جنریشن گیپ آ ڳئے۔ میں ایں کوں ٻئی ڳالھ آکھݨ چاہندا پیا کہ گیپ کیڑھی نوعیت دا بڑا خطرناک ہے۔ جنریشن گیپ جیڑھا ہے نا، او تاں ݙاچی وچ تے اوندے لحاق وچ ہوندے پیا۔ جی ہاں۔ لیکن اوندی پوری نیچر دے مطابق او اتھی آ تاں ویندے۔ آ ویندے۔ لیکن اساݙا جیڑھا جنریشن گیپ ہے، او ٻہوں خطرناک ہے۔ کیونکہ اساݙے ٻال جیڑھے ساݙی جھولی اچ پلدے پئن، جیندے اتے اساں اپݨا وقت، جان، مال، صلاحیت، خوبی، پیار اوندے اتے لٹیندے پیوں، خرچ کریندے پیوں، او تاں مغوی ٻال ہے۔ ہاں، او اغوا تھی چکے۔ او ٻال دا جسم اساں کنے ودے۔ او ٻال دی تربیت، سوچ، او وی میݙے نے قبضے چ، او اغوا تھی چکے ٻال۔ اے جیڑھا تہاݙے گھر اچ پئے، اوندے کوں تہاݙے کلچر نال، تہاݙی زبان نال، تہاݙے لباس نال کوئی تعلق ہی نہیں رہیا۔ اوندا ذہن کنٹرول کریندا کھڑے ٹی وی، میڈیا۔ اے جیڑھا اے the social media دی اوں یلغار دی نذر تھی ڳئے سمجھو۔ جی ہاں۔ اڄ ہیندے نال تاں ڳالھ کرݨ دی ضرورت ہے۔ اڄ اپݨے ٻال کوں ہی تاں ضائع کر کھڑے سے اساں۔ ہوئی سانگے او ہک نظم ہے۔ یعنی ساݙا مستقبل سمجھو ہݨ او اوں طرح محفوظ کائنی۔ قطعاً کائنی۔ یا ساݙی اولاد ہی ساݙا مستقبل نہیں۔ ݙیکھو سئیں، جسم ہے جیڑھا، اے تاں ہک پرزہ ہے نا، کم کریندا پئے۔ اچھا، اینکوں پچھوں کنٹرول کون کریندے؟ دماغ۔ تے دماغ تاں ٻنہیں دے قبضے اچ ہے۔ ہاں، اور اے المیہ ہے۔ ایندے تے ساکوں سوچݨ دی لوڑ ہے۔ سوچݨ دی، ایہا ڳالھ تاں سوچݨ دی ہے بنیادی طور تے۔ اگر تساں خطاب کریندو تاں اڄ میں وی ایویں ٻالیں نال ڳالھ کیتی ہم کہ جدید دنیا دے سارے ٻالو، اساݙی کوئی ڳالھ نہ منیجو۔ اے اوں نظم دا عنوان ہے اور ایکوں بڑی پذیرائی ملی ہے۔ اللہ کریسے کہیں ویلے کوئی ادیب، تساں جیہے حضرات جیڑھے لکھݨ والے وے، ایں نظم کوں چا کے، ایندے فکری جیڑھی ایندے پچھوں تحریک کھڑی ہے۔ جی ہاں۔ اور تہاݙا ظاہر ہے ایندے پچھوں او جیڑھا سیاسی شعور ہے، او وی تاں کھڑے تھیا نا۔ جی، جی، ݙساوݨا وی ایہو کجھ ہا کہ بھئی جدید دنیا دے سارے ٻالو، اساݙی کوئی ڳالھ نہ منیجو۔ کیوں؟ اساݙی منطق اڄاڑ ذہنیں دی پیداوار ہے۔ وقت نے ثابت کیتے کہ اساں انصاف نہیں کر سڳے۔ وقت نال تاں پچھے اڄاڑ ذہنیں دی منطق ہے نا، کہ اگر اچھے ذہنیں دی ہووے ہا تاں ول اساں کوئی ٻیا کجھ کیتی کھڑے ہوں، کوئی کارنامے کیتی کھڑے ہوں۔ دنیا دے وچ اساݙی منطق اڄاڑ ذہنیں دی پیداوار ہے۔ اساݙیاں سوچاں اواریاں سوچاں، ادھاریاں سوچاں۔ جݙاں وی سوچݨ دا وقت آوے تاں خود سوچیجو، اساݙی کوئی ڳالھ نہ منیجو۔ واہ، واہ، واہ۔ یعنی اساں ٻالیں کوں اے آہدے پیوں کہ اساں تہاکوں مجبور نہیں کریندے کہ جیڑھا کوئی تہاکوں اساں آکھیا او پڑھو۔ نہ، سوچو وی خود کہ بھئی تہاکوں کون کیݙے اغوا کیتے ویندے۔ جی، بالکل۔ اڄ ہک ڈرامہ لڳدے تے اساݙے ٻالیں کوں کھاوݨ پیوݨ دا ہوش بھل ویندے۔ او ٻال جیکوں میں آہدا بابا میکوں پاݨی پلا تے او کھیݙݨ پئے ویندے۔ لیکن او ڈرامہ لڳدے، او آہدے میݙے نال ڳالھ ہی نہ کرو۔ ایندا مطلب ہے او ذہنی طور تے اغوا تھی چکے۔ اساں مغوی ٻچے پلیندے پیوں۔ ہنیں نال تاں ڳالھ کروں۔ ایں سانگے او نظم ہے، او ایں سانگے او ہک۔ اچھا۔